آج میں موجود ہوں ڈڈیال کے مقام پر۔ علاقہ تو ماشاءاللہ اساں نا ڈڈیال ہے ہی بڑا خوبصورت ہے۔ آج ہمیں ڈڈیال بہت مزہ آیا۔ تو کہکشاں، تو آسماں، ابر رواں، جنت نشاں، یہ وادیاں، یہ چوٹیاں، یہ کوہسار، یہ آبشار، ہے گل بدن تیرا بانکہ پن، کتنا حسین تیرا چمن۔ تو حور ہے، پر نور ہے، تیری سادگی پہ غرور ہے، شام و سحر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں شارق ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ آج میں موجود ہوں ڈڈیال کے مقام پر۔ یہاں ڈڈیال آنے سے پہلے ہم نے، ویسے اس جگہ کا ہمیں بالکل نہیں پتا تھا کہ ہم اسی لیے عتیق بھائی اور فیضان بھائی کے پاس گئے، تو آئیں ہم ان سے جاننے کی کوشش کرتے ہیں اس علاقے کے بارے میں۔ السلام علیکم عتیق بھائی۔ وعلیکم السلام۔ جو علاقہ ہے، اس کے بارے میں آپ ہمیں معلومات دیں۔ ہاں جی، دوستو تے بھراؤ، امید کرنے آں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ علاقہ تے ماشاءاللہ اساں نا ڈڈیال ہے ہی بڑا خوبصورت ہے۔ تساں کی سب سے پہلے اساں، ثاقب بھائی تے عاشر تے شارق، آئی جاؤ ادھر، تساں کی دسنے آں کہ اس سائیڈ اپر اگے چلنے آں، تساں تکی سکنے ہوسو کہ نیچے میدان اک نظر اچھنا پیا، جو کہ ڈڈیال نا سٹیڈیم ہے، ٹھیک ہے۔ اس تو اس سائیڈ پر اگے آئی جاؤ، ثاقب بھائی، سائیڈ پر تساں دسی سکو۔ تے اے جڑا آڑے جٹاں نا جڑا گراں آ، ٹھیک ہے، اس پار جڑی پہاڑی تساں پر مکان نظر آئی رہے، ٹھیک ہے، او پار اک مسجد نظر اچھنی ہوسی۔ تساں کی ڈرون نے اندر انشاءاللہ تساں کی اس پورے علاقے نے خوبصورت منظر نظر آئی جاسن۔ تے باقی پار جڑی پہاڑی ہے، اس کی وی ڈڈیال ویو پوائنٹ آخنے، کیونکہ کافی اچی او وی پہاڑی ہے۔ تے اے جڑی جگہ ہی ہے، اس نے اپروں مطلب ڈڈیال نا وی ویو دسی جانا، مختلف اتھوں سارے زیادہ بیسٹ ایریا جس نے چ سٹیڈیم وغیرہ وی دسی جانا۔ تے شہر تساں کی نظر اچھنے پے، جتنے وی گھنے مکان نے، اے تے شہر آ۔ تے باقی جتنا وی او نیچا ایریا آ، مختلف ریپر اور جتنے وی گراں آ نیچا، تے باقی او تساں کی شاید تھوڑا وچ کیمرے نظر اچھنا سی کہ پانی وی نظر اچھنا پیا، جو کہ منگلا ڈیم ہے۔ تے باقی تساں کی ہن اساں ڈرون نے ویو دسنے آں۔ تے امید کرساں کہ اج نی تساں اے ویڈیو ضرور پسند آئیسی۔ تو چلیں، آپ کو کرواتا ہوں آج میں ڈرون ویو۔ نت روز بنیرے آ باندے، مینوں جھوٹے لارے لا نہیں۔ تیری کاں کاں توں اکتا گیا، ایویں نت مینوں تڑپا نہیں۔ مینوں دیکھ کے غلط سنیڑے توں میرے دل دے تار ہلا نہیں۔ غماز غریب دے درداں نوں ایویں کاواں ہور ودھا نہیں۔ میرا مغز کھپائی رکھدیں، سجن تے آندا نہیں، ایویں کاں کاں لائی رکھدیں۔ آ پردیسیا، چن پردیسیا جا، آ پردیسیا، چن پردیسیا جا۔ جا اڈ جا کالیا کاواں، آکھیں چن پردیسی نوں۔ جا اڈ جا کالیا کاواں، آکھیں چن پردیسی نوں۔ توں آسیں یا میں آواں، آکھیں چن پردیسی نوں۔ توں آسیں یا میں پردیسی نوں۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ چنگی لا کے توڑ نبھائی، کیتی سجنا بے پرواہی۔ چنگی لا کے توڑ نبھائی، کیتی سجنا بے پرواہی۔ کدوں مکسن ہجر سزاواں، آکھی چن پردیسی نوں۔ توں آسیں یا میں آواں، آکھی چن پردیسی نوں۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ ڈیرے وچ ولایت دے لائے، میرے ہسدے نین روائے۔ ڈیرے وچ ولایت دے لائے، میرے ہسدے نین روائے۔ کنوں دل دا حال سناواں، آکھی چن پردیسی نوں۔ توں آسیں یا میں آواں، آکھی چن پردیسی نوں۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ کیویں سجنا رات لنگھاواں، کتے وچھڑی نہ مر جاواں۔ کیویں سجنا رات لنگھاواں، کتے وچھڑی نہ مر جاواں۔ میں ویکھاں تیریاں راہواں، آکھی چن پردیسی نوں۔ جا اڈ جا کالیا کاواں، آکھی چن پردیسی نوں۔ جا اڈ جا کالیا کاواں، آکھی چن پردیسی نوں۔ توں آسیں یا میں آواں، آکھی چن پردیسی نوں۔ توں آسیں یا میں آواں، آکھی چن پردیسی نوں۔ توں آسیں یا میں آواں، آکھی چن پردیسی نوں۔ آ پردیسیا، چن پردیسیا جا۔ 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 عتیق بھائی، آپ کا بہت بہت شکریہ، آپ نے ہمیں ٹائم دیا اور اپنے علاقے کی معلومات دی۔ جزاک اللہ۔ ہم ڈڈیال ویو پارک میں موجود ہیں۔ آج ہمیں ڈڈیال بہت مزہ آیا، ہم نے بہت انجوائے کیا۔ آپ سب دوستوں نے ہماری ویڈیو کو لائک کرنا ہے، فیملی میمبر کے ساتھ شیئر بھی کرنا ہے، ہماری چینل کو سبسکرائب لازمی کرنا ہے۔ ملتے ہیں ہم اگلی ویڈیو کے ساتھ۔ اللہ حافظ۔